السلام عليڪم ناظرين سوجهرو نيوز ۾ ڀليڪار. خانپور مهر مان سوجهرو نيوز رپورٽر علي دوست گڏاڻي موجب خانپور مهر ويجهو ڳوٺ ڇتن مهر واسي چئن سالن جو نينگر حامد ولد عبدالحميد مهر گهر ٻاهران راند کيڏي رهيو هو ته اچانڪ پٺاڻ جي ٽريڪٽر ٽرالي هيٺان اچي فوت ٿي ويو. معصوم نينگر جو لاش گهر پهچڻ تي ڪهرام مچي ويو. ٻئي پاسي ٽريڪٽر موقعي واري هنڌ موجود آهي. آخري اطلاعن تائين واقعي جو خانپور مهر ٿاڻي تي ڪيس داخل نه ٿي سگهيو آهي. ناظرين خانپور مهر لڳ ڳوٺ ڇتن مهر واسي چئن سالن جو معصوم نينگر ٽريڪٽر ٽرالي هيٺيان اچي فوت، گهر ۾ ڪهرام متل.